السلام علیکم دوستو، میں ہاں ملک شعیب تے تساں ݙیہدے پئے ہو میرا چینل بھٹی منڈا ملک شعیب۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی زیادہ اچھی بݨݨ والی ہے۔ تے میں ویندا پیاں شاپنگ کرݨ، گیلہ وال، گیلہ وال شاپنگ کرݨ ویندا پیاں۔ تساں سارے نال آوݨے تے میݙی ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک کرائے تے میرا چینل سبسکرائب کرائے تے گھنٹی دا نشان دباوݨا نہیں بھولݨا۔ ڈھیر لوگ ہن میݙی ویڈیو ݙیہدن تے لائک نہیں کریندے تے چینل سبسکرائب نہیں کریندے۔ تاں دوستو، تساں تے کلک کرݨا ہوندا، تہاݙا کیا ونڄݨا ہے؟ اے چینل کوں سبسکرائب کر ݙتا کرو تے ویڈیو کوں لائک we کیتا کرو۔ تاں دوستو، میں واپس ول آیا، بٹوا اتھیں بھل ڳیا میں گھر، بٹوا چا گھدے میں۔ تے ہݨ میں ویندا پیاں سوٹ گھنݨے، ہک مطلب مثال ہے، ہک جوڑا گھنݨے کپڑیاں دا، تے ݙیہدے پسند آندے تاں گھن گھنسوں، نہ تاں ول چکر تے گھن گھنسوں۔ حالی نال ٻال ہن گھر والے، شادی ہے کزن دی، تاں شاپنگ کراوݨ ویندا پیاں۔ شادی ہے چندر دی 21، 22۔ تاں دوستو، میݙے کول موٹر سائیکل آ ڳئے، ہݨ اساں ویندے پئے ہیں۔ تے ویندا پیاں، مہنگائی زور دی ہے، اڄ تہاکوں پتہ ہے، 150 روپے لیٹر پٹرول تھیا کھڑا ہے۔ موٹر سائیکل بند کر ݙے۔ تاں پتہ ہے پٹرول مہنگا بلا ہے، تاں اساں ویندے پئے ہیں۔ تاں کوئی موٹر سائیکل میݙے کول غریب ہے، مطلب کہ میں امیر ہاں۔ تاں پتہ ہے میں سموسے بݨانا، تازے گزارا نا۔ اے موٹر سائیکل میݙے چاچے دا ہے۔ اے موٹر سائیکل ہے، ٹاپا وی کوئی نہیں، میٹر وی کوئی نہیں ایندا، ٹھیک ہے۔ تاں دوستو، تساں میݙے چینل کوں سبسکرائب ضرور کرݨے تے گھنٹی دا نشان ضرور دباوݨے، تاکہ میݙی آوݨ والی ویڈیو تہاکوں مل ونڄے نوٹیفکیشن۔ ہاں، اے جیڑھا ویڈیو تے نہیں چینل سبسکرائب کر گھدے۔ تساں وی جیڑھا بندہ ویڈیو تے بنا چینل کوں سبسکرائب ضرور کرݨے تے گھنٹی دا نشان ضرور دباوݨے۔ تاں اساں ویندے پئے ہیں، تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں۔ انشاءاللہ تہاکوں ویڈیو ٻہوں اچھی لڳسی۔ تاں دوستو، اساں ویندے پئے ہیں، سامݨے ٹرالی کھڑی ہے، ݙیکھو راہ ہے کہیں نہیں ونڄݨ دا، سنگل روڈ ہے۔ تاں تساں سارے نال نال آوݨے۔ تاں میں ہݨ موبائل بند کرنا پیاں۔ تو اساں راہ چ آئے، اساں ٹرے ہیں، ٹرالی کراس کر کے تے ہݨ راہ چ ہیں، بابا نور الٰہ دربار تے آوݨ والے ہیں۔ ہاں، سارے نال آئے۔ تو تساں ݙیہدے پئے وے۔ اڄ ہے نا، اے منتاں نے آ کھڑے، ڈھول وڄدا پئے۔ تساں سݨدے پئے، آواز آندی پئی ہوسی۔ دوستو، میں پٹرول پمپ تے آ ڳیا، پٹرول پویندا پیاں، اتھاں ویڈیو لاؤ، کہیں ڳل میں ویڈیو نہیں بنا سڳدا۔ السلام علیکم دوستو، تو میں بازار اچ ایں ٹائم آیا ٻیٹھاں تے میرے کوں کپڑا کوئی پسند نہیں آیا، ایں وجہ توں میں کپڑا نہیں گھدا۔ تے امی ہوراں تاں میرے کپڑے گھندے پئے ہن، میں منع کر ݙتے۔ میں آکھیا بازار ہلدی آسوں تے ول آسوں گھن ویسوں۔ تاں او ہݨ اساں آکھݨے شہزاد جنرل سٹور تے، سٹور تے میں آیا ٻیٹھاں، ٻیٹھاں ݙیہدے پئے وے۔ اے کپڑا دکان، ایں دکان توں پتہ کیتے کپڑے دا۔ میں جیڑھا کپڑا آہدا اتھوں ملا ہی کائنی۔ تاں دوستو، ایں ٹائم میں جنرل سٹور اندر آیا کھڑا، شہزاد جنرل سٹور، گیلے وال۔ تاں دوستو، میں بسم اللہ برگر پوائنٹ تے آ ڳیا، ترے برگر پارسل کرویندا پیاں۔ دوستو، میں برگر ہݨ گھن گھدے نی۔ تاں دوستو، ہݨ اساں ویندے پئے ہیں گھر۔ دوستو، اساں ویندے پئے ہݨ گھر، شاپنگ ہݨ اساں کر گھدی ہے۔ میرے کوں تاں کپڑے پسند آئے نہیں۔ تے ہݨ اساں گھر ویندے پئے ہیں۔ ویڈیو تک۔ تاں دوستو، اساں ہݨ ایں ٹائم گھر آئے کھڑا میں۔ جیڑھا برگر گھدے سے، او کھا گھدے سے۔ تے ویڈیو تے کرینے تئیں اینڈ، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ تے تساں اگر میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں میرے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ میری آوݨ والی ویڈیو تہاکوں نوٹیفکیشن مل ونڄے۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو، ویڈیو کرینے تئیں اینڈ۔ اللہ حافظ۔